السلام علیکم دوستو، اساں ایں ٹائم موجود ہیں روہی دے وچ۔ ݙیہدے پئے ہوسو جیپ ریلی دا ہک ٹریک ہے، اتھاں ویندے پئے ہیں ݙیکھݨ۔ ساݙے نال ساݙے پیارے دوست ملک ثقلین حوالدار صاحب، بھائی جنید صاحب، باقی وی کافی دوست نال ہن سئیں۔ تے ملک خضر لانگ صاحب، اساں ایں ٹائم روہی چولستان دے وچ، بالکل روہی دے درمیان وچ ہے۔ چاچا دے ہی آؤ۔ چاچا، اساں تیرے گھر دے ٻاہروں ولوں کہ ایݙوں ولوں؟ ایں لنگھوں، ایں لنگھوں۔ اے ݙیکھسو دوستو، روہی دا منظر۔ واہ واہ۔ اے دوست ویندے پن سئیں، ٹریک والے پاسے ویندے پئے سے۔ توں اپݨا گݙیاں لنگھݨیاں جیپ ریلی دیاں، اساں ہوں پاسے سفر کریندے پئے سے۔ او ڳاوݨے نا سئیں کہ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا، آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ول آوا۔ سڄݨو، بہترین منظر، بہترین ماحول، بالکل روہی چولستان دا سئیں۔ اتھوں پتہ لڳا ہوسی۔ کمال سئیں، دوست ویندے پئے ہن۔ اوں پاسے ہی ویندے پئے ہن۔ جی۔ سڄݨو، کافی دور دور تک آبادی دا نام و نشان تک کائنی۔ ساری روہی ہے سئیں۔ آہا۔ کیا بات ہے۔ دوست جتی لہاوی کیتی ہے۔ جتیاں وی صحیح جواب ݙتی ونڄن۔ واہ واہ۔ سڄݨو، اپݨے خاص دعاواں یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے سئیں۔ اللہ پاک وسدے رہو، سلامت رہو سئیں۔ کمال سئیں۔ روہی چولستان دا ایک خوبصورت منظر سئیں۔ نظر آندا پیا ہے۔ جی ملک خضر صاحب، جتی لہا کے بھڄو۔ ملک ثقلین احمد لانگ صاحب، بھائی منیر صاحب، کیا حال ہے؟ او سر۔ مہربانی سئیں، سارے میزبان ہن سئیں۔ کئی حال کائنی بھائی۔ کمال محبتاں سئیں انہیں دیاں۔ خوش وسو۔ ملک ثقلین آہدے کوئی حال کائنی، کیونکہ بندہ موٹا سڄݨو تھک پئے۔ ساہ چڑھیا ودے۔ ساہ چڑھیا ودے، ݙٹھے حالات۔ لوک تاں سئیں آئے ودن 4x4 گݙیاں تے، جیپاں تے، کاراں تے۔ اساں تاں ایسے پیدل مارچ آلے۔ اساں اٹھ تے آئے ودے۔ جتیاں لہاؤ جا یار۔ نہ یار۔ چس آسی۔ ملک خضر صاحب۔ جی ہاں۔ یار، موومنٹ چیک کر، موومنٹ۔ جی، آؤ، بھیݙاں ݙکھاؤں سئیں تہاکوں روہی دیاں۔ کیا ݙکھاؤں سئیں؟ بھیݙاں ودن روہی دے وچ۔ تھکا تاں میں ہی ودا کافی دوستو۔ ہاں، اے ݙیکھسو سئیں۔ آہا۔ آہا۔ کیا بات ہے سئیں۔ آہا۔ کیا بات ہے۔ آؤ سئیں تو۔ اے، سنو، روہی ٹر ٹر کے ٻہوں تھک ڳیا ہاں میں۔ آ کھڑ ٻکری، ہک فوٹو تاں چھکائی ونڄ۔ تے آ کھڑی فوٹو، او بھڄ ڳئی یار۔ اوئے۔ دوست تاں کافی دور چلے ڳئے سئیں۔ ݙیکھو تاں نظر آندے پئے ہوسن، انہاں تے پہنچے سئیں۔ جی دوستو، کافی محنت پے ڳئی، میں ذرا سلو ہم۔ تے دوست کافی دور نکل آئے ہن، کافی سفر ہے چولستان دا۔ واہ واہ۔ جی ملک ثقلین صاحب۔ کیا یار؟ تھک پئے وے؟ جیپ ریلی، جیپ ریلی۔ ہاں، ٻول یار۔ کیا ٻولوں؟ کجھ تو ٻولو یار۔ اپݨی بولتی بند ہے۔ اڄ ہر شے بند ہے۔ او جھنڈی سامݨے ٹریک آ ڳئے سے۔ اے انڈیا the border ہی وے سامݨے۔ اچھا۔ او انڈیا the border. ہیں؟ ہر کوئی اپݨی جھنڈی، اے انڈیا the border ہی وے سامݨے۔ اچھا۔ او عوام کٹھی وے یکی۔ اتنا مزہ آسا گݙی تے۔ اپݨے وچ آ وی بݨا یار۔ توں بݨا ہے، ایویں ہک ݙو منٹ دا۔ بݨیندا کھڑے، وے میݙا سڄݨا، ٹھردا ٻیٹھا تیݙے کیتے، روہی دے وچ وے۔ تیݙی راہ بھلیندے وے ماہیا، میکوں شام تھی ڳئی۔ تیݙے پیار والی میݙا ماہیا، ڳل عام تھی ڳئی۔ جیواں میں تیݙے باجھوں کیویں میݙا ماہیا۔ کوئی روہی یاد کریندی اے، واہ واہ۔ کوئی روہی یاد کریندی اے، ڈھولا ول آ توں، نت ہا سنیہڑے ݙیندی، کوئی روہی یاد کریندی اے۔ بنگلہ کول ہووے، کول ہووے۔ بنگلہ کول ہووے، اللہ دیاں اللہ ڄاݨے، او کیڑھے حال چ ڈھول ہووے۔ کوئی روہی یاد کریندی اے۔ ہاں، ایویں ڳالھ ملک دے صاحب، روہی دے وچ رونق ول نہیں، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا وا، جیوے ثقلین جیوے۔ جیوے رانجھݨ روہی اچ آئے ودے ہیں، ݙیکھو ہر پاسے روہی روہی ہے۔ جیوے رانجھݨ جیوے۔ ہاں، اتھاں تاں ماشاءاللہ اڄ تاں جیپ ریلی ہے۔ ݙکھا یار، ساݙے ویوریں کوں ݙکھا یار، روہی چولستان ݙکھا یار۔ کیا توں ملک ثقلین صاحب، کمال محبتاں، کمال مہربانیاں جناب دیاں۔ ملک صاحب، آؤ ہک ڳکی پاؤ تاں ہک تے منہ جائیے۔ روہی دے وچ ڳکی۔ لے آ یار۔ ݙیکھو۔ کٹھے ڳاوݨا۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا وا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولا وا۔ ایسے روہی دے رنگ ہن، ݙیکھو ہر پاسوں روہی دے رنگ تے ملک ثقلین دے سنگ۔ اساں نال ہیں۔ تے جیپ ریلی ہے۔ جیپ ریلی ہے تے اتنا رونقاں لڳیاں کھڑے، نہ تے اتنا کجھ نظردی وی نہیں۔ کافی ہر پاسوں پتہ کتنی سفر کر تے آئے کھڑے ہیں، کتنی سفر کر تے آئے کھڑے ہیں۔ تے سارے کولے بہت دور دور دے لوک آئے کھڑے ہیں، سندھ چوں آئے کھڑے ہیں، سرحد چوں آئے کھڑے ہیں۔ ایویں ڳالھ ہے جی۔ پشاور چوں آئے کھڑے ہن، بڑے بڑے لوک سارے نال کھڑے ہن تے گݙیاں نال کھڑے ہن اتھے۔ بڑے بڑے لوک پرے چوں آئے ودن سائیں۔ اساں ہی آئے، اساں تے چلو نال آئے کھڑے ہیں حالانکہ۔ کتھوں نال آئے؟ ساݙے کافی سفر ہے۔ کافی جتی سفر ہے، دراوڑ توں 15 کلومیٹر دور سفر کر کے، پیدل، پیدل۔ پیدل سفر کر کے۔ تے تہاݙی خاطر آئے، ویوراں دی خاطر آئے سے بھئی سارے سڄݨ ݙیکھسن ساݙا ویڈیو۔ گھر ٻیٹھے ہوئے۔ ایویں، ایویں۔ تساں تاں گھر ٻیٹھے ہو سڄݨو، یقین کرو، محنت، محنت ݙیکھو ساݙی۔ ملک ثقلین لانگ صاحب ݙکھیندے پئے نے، روہی تھل کافی دور تک آبادی دا نام و نشان تک کائنی، لیکن اساں آئے ہیں سڄݨیں دی خاطر کہ انہاں کوں جیپ ݙکھیسوں، روہی ݙکھیسوں، خوش تھیسن۔ 15 کلومیٹر پیدل سفر کر کے اے ساݙے پیریں تے چھالے تھی ڳئے۔ ہوکدے ساکدے آئے ہیں اساں، ہوکدے ساکدے۔ لیکن کمال ساݙے ہک سڄݨ راہندے سی، انہاں کمال محبت کیتی ہے، ملک ثقلین صاحب دے دوست ہن سئیں، کہ انہیں ساکوں رات دیسی چلھے کھوائن سئیں، کمال کر ݙتی نے، دیسی گھیو دی چوری۔ آہا، سبحان اللہ سئیں، دیسی گھیو دی چوری، کمال کرو، تھال بھرے پئے چوری دے۔ ول گاوڑی لسی۔ تے ول گاوڑی لسی۔ آہا۔ ہݨ آکھے نے تہاکوں بھیݙیں دی چاہ ہی پلیسوں ہݨ۔ ہاں، بالکل صحیح۔ بھیݙیں دے کھیر دی چاہ۔ بھیݙیں دے کھیر دی چاہ سئیں، کمال سئیں۔ روہی دے وچ رونقاں لڳیاں پئین۔ سڄݨو شاد تے آباد رہو۔ روہی، روہی۔ سلطان صاحب دی گݙی آندی پئی، تہاکوں اوندا نظارہ ݙکھینا ہے۔ کمال نظارہ ہے۔ اساں تاں ݙیکھ تے آندے پئے، لیکن تہاکوں ݙکھاوݨا ہے۔ اساں ݙیکھ تے آندے پئے تے تہاکوں ݙکھاوݨا ہے۔ اے اساں جت کے تاں آئے کھڑے نا، لیکن تہاݙی خاطر آئے کھڑے ہیں۔ کہیں دی خاطر کائنی، تہاݙے ویوراں دی خاطر۔ ایکوں ذرا اڳاں شیئر وی کریسو۔ پیارے پیارے میں کمنٹس کرو، ساکوں صرف نہ تہاݙے پیسے دی لوڑ ہے، نہ تہاݙی کوئی شے دی ضرورت ہے۔ محبت دی لوڑ ہے۔ صرف محبت، تہاݙی محبت دی خاطر اساں اتھ کر آئے ودے، اتنا محنت کر دے۔ کمنٹ کر ݙے، تاں پتہ ساݙا حوصلہ افزائی تھی۔ اتنا سفر کر دے اساں آئے کھڑے تھے، تے صرف تہاݙی خاطر آئے کھڑے، جیڑھے دوست ٻاہر ٻیٹھن یا پاکستان وچ ٻیٹھن، تاں اساں اے صرف تہاݙے محبتاں تے اساں ترہیندے رہسوں۔ تے چینل کوں سبسکرائب وی کریسو، لائک we کریسو، کمنٹس وی کریسو، اڳاں شیئر وی کریسو۔ ٹھیک ہے نا؟ اے کمال دیاں ویڈیو اساں تہاݙے واسطے ہݨ چولستان دے وچ آئے ہیں، کل توں اساں آئے ہوئے ہیں اگر، تے الحمدللہ اڄ ساݙی واپسی وی ہے۔ تے اساں تہاکوں جیپ ریلی دے مناظر جیڑھے فوٹیج وی چلدی پئی اس نال، تے اے صرف تہاݙی محبتاں دی خاطر اساں اتھاں کر لنگھ آئے ہیں۔ تے انشاءاللہ دوبارہ وی ایہے جیہے ایونٹ تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ۔ تے باقی ہݨ ݙیسو اجازت، انشاءاللہ ٻئی ویڈیو دے نال تہاکوں ول ملسوں۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ، اللہ حافظ۔